وآبائه هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. رب إني مغلوب فانتصر بحق دم الحسين عليه الصلاة والسلام. مالک الملک اللہ، صدقہ سخی حسین علیہ السلام دے ذکر دا، جتنے قدماں توں جتنے زن و مرد بادشاہ دے ذکر ٹر کے آئن، قدم قدم دا صدقہ صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ رحمان و رحیم اللہ، اپݨی ربوبیت دا واسطہ ای، ذکر پاک وچ کوئی بے اولاد ہے تاں صاحب اولاد فرما۔ پریشان حال مومنین دیاں پریشانیاں دا خاتمہ فرما۔ مقروضین مومنین دے قرض ادا فرما۔ بانی مجلس برادر محترم زوار غلام رضا دا اے تمام لنگر، نذر و نیاز، خرچ اخراجات بطفیل کریم کربلا اپݨی عظیم بارگاہ چ قبول تے منظور فرما۔ کوشش کرو سارے بندے آمین آکھو۔ مالک اوکھا دور ہے، پر فتن زمانہ ہے، ہادی برحق دا جلدی ظہور فرما۔ ساݙا کردار ایسا بݨا، 12واں بادشاہ نوکراں چ قبول فرما گھنے۔ مالک الملک اللہ، اپݨی عزت دا واسطہ ای، جتنیاں دعائیں مومنین عزادار اپݨے ذہن چ رکھدن، النگ سمیت صدقہ شہنشاہ دا اپݨی بارگاہ چ قبول فرما۔ صلی علی محمد و آل محمد و عجل فرج قائم آل محمد۔ ہکا پڑھو، سارے پڑھو، بآواز بلند صلوات پڑھو۔ جلسے دی مجلس ہے، ساݙا گھر ہے۔ جیڑھے ویلے بانی آکھے، اوں ویلے پڑھدے پئے ہیں۔ مہمان وی ممبر تے ہن۔ خطبہ نہیں، فضائل نہیں، نہ ہی کوئی طولانی مجلس، انتہائی اختصار نال وقت دی نزاکت کوں مد نظر رکھدے ہوئے، میرے واسطے لکھاں دی تعداد وچ ٻیٹھے ہو، ڈھیر ٻیٹھے ہو، جتنے ٻیٹھے ہو شرط توجہ ہے۔ بھائی پرویز ملنگ، میرا دل آہدا ہے بزرگاں دے لفظاں توں اپݨے مصائب دا آغاز چا کراں۔ مالک درجات بلند فرماوے ملک خورشید عباس پہوڑ دے، سائیاں دے دامن نال ہوون، بڑے منظور نظر مداح خوان۔ او آہدے ہوندے ہن، پھوڑیاں نہ وچھن ہا، پردہ دار ماواں بھیݨاں کوں نال لا کے، چھوٹے ٻچیاں کوں نال رلا کے روز بندے ذکر شبیر دا نہ پچھن ہا۔ غریب دی بھیݨ دا بازار لک ونڄے ہا۔ لفظ اڳلا آہدے ہوندے ہن، اساں کٹھے تھی کے زمانے کوں ݙسیندے ہیں احتجاج دی صورت وچ جو کربلا چ جنگ نہیں تھئی، تھیا ظلم ہے۔ جیڑھے بندے دی توجہ میرے پاسے ہے۔ غریب دے ذکر وچ غریب بݨ کے جیڑھا بندہ ٻہندے، او ذکر سوہݨا سݨدے۔ کربلا دی نگری چ جنگ نہیں تھئی۔ غلام علی چاچا، تھیا ظلم ہے، جیڑھے چپ ٻیٹھے ہو۔ فرمیندے ہن، کوئی ایݙی تکھی جنگ ݙٹھی وے تاں ٻول کے ݙسو، جیڑھی چڑھدے ݙینہہ تے شروع تھئی ہووے، ݙینہہ لہݨ توں پہلے مک ڳئی ہووے۔ جوانی نصیب ہووی۔ کوئی ایݙی تکھی جنگ ݙٹھی ہووے، جیڑھی اذان توں شروع تھئی ہووے، سجدے تے مک ڳئی ہووے۔ تہاݙیاں زندگیاں ہوون، جنگ نہ ہا، ہائی ظلم۔ تے ظلم ایݙا تکھا ہا، بھرا دے سجدے توں شروع تھئے، بھیݨ دی ردا تے مک ڳئے۔ امیر بندے نال تاں ڳل ہی کوئی نہیں نا۔ جیڑھا متکبر بݨ کے ٻہوے بادشاہ حسین دے ذکر وچ، اوندے نال تاں ڳل ہی کوئی نہیں۔ میں کائنات قربان کراں، دھرتی کربلا تے لتھا ٻیٹھے، آہدا ٻیٹھے، لوگو، میں غریب ہاں۔ چاچا توجہ میرے آلے پاسے کر، توجہ میرے آلے پاسے کر۔ میں جملہ مصائب دا پیا پڑھداں۔ میں تیرے معیار دا ذاکر نہ ہوساں، میں منینداں اے ڳالھ، لیکن ذکر میں اوں بادشاہ دا کریندا پیاں جیندے دروازے دے انبیاء اڄ وی سوالی ہن۔ جیڑھا ناممکن کوں ممکن بݨیندے، نہ لکھے ہوئے لیکھ لکھیندے۔ پن جھولی پھیلا ٻہے، بے اولاد ہے اولاد ملسی، قرض دار ہیں قرض ادا ہوسن، پریشان ہیں پریشانیاں مکسن۔ لہہ ٻیٹھے تے آکھس، لوگو، میں غریب ہاں، کوئی مدد کوں آیا ہے؟ درجات بلند ہوون چاچے غلام شبیر خدام دے، او فرمیندے ہوندن، شبیر دی مدد واسطے تاں ملائکہ عباس دی شکل بݨا کے آندے رہے۔ مدد جو کہیں دی نہیں سڳی۔ ایں اوکھے ویلے اچ، اوکھے جئے ٹائم اچ، اوکھے جئے رنگ نال غریب کوں دھی ملݨ آئی ہے۔ کربلا ہر قسم دا ظلم تھیا۔ ظلمات دے مرکز دا ناں انہاں کربلا بݨایا ہے۔ ہر ظلم تھیا۔ وطن تے ٻہہ کے بے وطناں دی غربت تے رووݨ آلے عزادارو، دھی ملݨ آئی ہے پیو کوں، انہاں کمیناں دھی دے ݙیہدے مظلوم تے ظلم کیتے۔ اور جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، کم سن جو ہئی، پیو مریندا جو ݙٹھس، ٻولی نہ ہوسی۔ بھائی خضر اٹھی کھڑی ہے پیو دی جھولی چ۔ تے پیو دے پاسے نماݨیاں نگاہیں لا کے آہدی ہے، بابا ݙینہہ چڑھے تے اے مارݨ لڳن، تیکوں مریندے پئن، اکبر لہایا نے، چاچے عباس کوں مارا نے، قاسم دی لاش تے گھوڑے دوڑائے نے۔ بابا اے لوگ ہن کون؟ بھائی جان، اے لوگ ہن کون؟ غریب دے ہنجوں ڈھہہ پئین۔ دھی دی پیشانی چم کے آہدن، میݙا لال، اے مسلمان ہن۔ میݙا پڑھݨا سوکھے، تیݙا سݨنا سوکھے۔ شبیر آکھے، چاچا، اے مسلمان ہن۔ دھی جو ہا، تے پیو ہا، پیو دے ڳل اچ ٻاہیں پائیاں نے، اس رت بھری ݙاڑھی چمیس۔ بھائی جان، پیو دی رت بھری ݙاڑھی چم کے آہدی ہے، بابا، بابا امام ہے تے پھردیں کہ ایہو جئی نگری تے نہ ڄلوں ہا جتھاں مسلمان نہ ہووے نا۔ واہ، واہ، واہ۔ بھائی اتنا ہی چاہندا ہے، مار اکھ اچ آنسو آ ڳئے۔ امن خان مالک ڈیوٹی قبول فرماوے، بھائی الیاس شاہ جی۔ کہ ایجھے پاسے نہ ڄلوں ہا جتھاں مسلمان نہ ہووے نا۔ پیو تے دھی دیاں ڳلاں جاری ہن۔ بس اتنا ہک ویݨ سݨے نا۔ میرا عزتاں والا مہمان ہے، امام حسین علیہ السلام سفر بے خطر فرماونے، بابے دا سایہ قائم دائم راونے۔ اہل علم شخصیت۔ اڄاں پیو تے دھی دیاں ڳلاں ہوندیاں پئیاں ہن۔ قوم جنات دا ہک ٹولہ پیا گزردا ہا وادی کربلا توں۔ انہاں چ ہک جن ݙٹھے، ساری برادری کوں، ساری قوم کوں آہدے، جنجوں گزر ویسن، شادیاں بھگتا گھنسوں، ذرا ݙیکھو تاں سہی زمین دے اتے ظلم پیا ہوندا ہے، کلھا مریچݨ والا ہے، دنیا مارݨ والی ہے۔ ایں غریب دی مدد کرینے ہیں۔ جن لتھن نگری کربلا دے پاسے، انہاں نگری کربلا دو رجوع کیتے، شبیر اپݨا عمامہ لاہے، دھی دے سر تے رکھ کے آہدن، میݙا لائق ٻچڑا، بابے دی کنڈ دا اولا گھن آ۔ ہݨ او قوم پئی آندی ہے جنہاں کوں تساں نہیں وے ݙیکھ سڳدے۔ میں شبیر ہاں۔ چھوڑاں ٻئیاں ڳلاں وی، بس دھی کنڈ دا اولا گھدے، جن سامݨے۔ انہاں دا جیڑھا سربراہ جن ہا اڳاں تے ودھے، سلام کر کے آہدے، السلام علیک ایھا المظلوم، دنیا دے ظلمات دا نشانہ، میرا سلام ہووی۔ میرے آقا نے فرمایا، عامر، میݙا وی سلام ہووی۔ وطن آلیو، عامر دا نام ہے، جن دی پیشانی ٹٻے کربلا تے لڳی۔ اکبر دے بابے دے پاسے ݙٹھس۔ میرے امام دے پاسے ݙیکھ کے آہدے، زخمی کون ہے جیڑھا میرے نام توں واقف ہے؟ میرے امام دی آواز آندی ہے، صرف اتنا نہیں آکھیں تاں میں ݙساں، ظافر کیڑھے ویلے دے تیݙے راہ پیا ݙیہدے۔ وطن تے ٻہہ کے بے وطناں دے غربت تے رووݨ آلے لوگو، جݙاں ظافر دا نام آیا ہے، ݙوہیں ہتھ قدماں تے لائے، آہدے، جلدی ݙس کون ہے جیڑھا قوم جنات دے قبیلاں کوں وی ڄاݨدے۔ میرے امام دی آواز آندی ہے، پریشان نہ ہو، تیکوں ہک پیغام ݙینا، ہک سنیہا ݙینا، جیڑھا ونڄ کے ظافر کوں ݙیسیں، اونکوں پیغام مل ویسی، تیکوں میں غریب دا تعارف ہو ویسی۔ میرے وطن آلیو، ہتھ جوڑ کے آہدے، جلدی ݙے پیغام، متاں میݙا جگر پھٹ ونڄے۔ اوں ویلے رنے زہرا دا چن رو رو کے ایندے پاسے ݙیکھ کے پئے آہدن، میݙی طرفوں آکھیں ظافر کوں تے شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے، تیݙے پتر کوں سہرے آ پاوے ہا، اوندا اکبر زینت لے ڳئے۔ رو رو کے پئے آہدن، اوکوں ونڄ کے آکھیں، اڄاں لاش اکبر دی نہیں چائی، تے ول قاسم ڳولݨ پئے ڳئے۔ ہݨ اصغر ویل ڳݨایا، باقی بھیݨ دا برقع رہ ڳئے۔